السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ساریاں دوستیں کوں جمعہ مبارک تھی ڳیا تے اللہ تعالیٰ سارے دوستیں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ جگ جگ جیوو، حیاتیاں ماݨو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے ہے۔ تے خیریت دے نال ہوسو۔ میں امید کرنا کہ میرے سب توں جیڑھے پردیس والے بھرا ہن کہ اللہ تعالیٰ انہیں کوں سکھی صحت ݙیوے اور اللہ تعالیٰ انہیں دے کم، مال، رزق دے وچ برکت ݙیوے اور انہیں کوں مزید کامیابیاں ݙیوے۔ تو دوستو، اڄ میں آکھیے میں دوستاں نال گپ شپ وی لا گھندے سے تے حال حویلا وی ونڈا گھندے سے۔ میری کوشش ہوندی ہے کہ میں ہر ویڈیو دے وچ اپݨے پردیسی بھراواں دا ذکر لازمی سمجھداں اور اللہ انہیں کوں سکھی صحت ݙیوے اور وسدے رہون۔ دبئی والے، سعودی والے، ٻنہیں ملکیں والے وی کمال محبتاں دوستو، شکریہ۔ تمام دوستیں کوں جمعہ مبارک تھی ڳیا۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے، اپݨا ڈھیر ڈھیر خیال رکھیسو اور میرے کوں دعائیں یاد رکھیسو۔ دوستو، چھوٹی جہیں تہاݙے کنے گزارش ہے کہ ویڈیو کوں پورا ݙٹھا کرو پلیز، کمنٹ کر کے لڳے ویندو، ایں نہ کیتا کرو، ویڈیو کوں تھوڑا واچ وی کیتا کرو اور سݨیا وی کرو اور محبتاں ونڈیا کرو۔ شکریہ دوستو، میرے آل فرینڈ وسدے رہو۔ تمام دوستیں کوں ول ہک دفعہ جمعہ مبارک تھی ڳیا، خوش رہو۔